جناب سلمان فرماتے ہیں جو علی کے قریب ہوتے ہیں وہ کبریا کے حبیب ہوتے ہیں. قریب ہوتے ہیں وہ کبریا کے حبیب ہوتے ہیں. ہم کو سلمان نے بتایا ہے با ادب با نصیب ہوتے ہیں. حق دا امام علی شیر سونے رب دا تے کہنا اے رسول دا کہ علی مولا سب دا تے پھر کی ہویا او سچیاں نے خود کیتی